دعا انت کہ دائما جوڑ وش و دراہ و سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مگندات ئے، دائما وشیانی منگیراں بات ئے، شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی یکشنبے بزاں اتوار ءِ روچ انت، سال 2023 ءِ اپریل ءِ ماہ ءِ مروچی 9 تاریخ انت و ہمے رنگا مبارکیں رمضان شریف ءِ مرچی 18می روچ انت۔ ہمے توار ءَ چہ مدام ءِ وڑا مروچی ہم پہ شما گوانکیں موجانی سرا سر کنگ و رسینگ ءِ ذمہ واری گون انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکاریں مئے انجینئر دوزواہ نذیر حسین بلوچ، وہدے کہ ایچ پی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ ہلک و ملک ءِ دوریں ہند و دمگاں مئے توار ءِ رسینگ و سر کنگ ءِ ڈبہ و ذمہ گوناں۔ مئے اے وہداں ساڑیاں مئے سرجمیں انجینئرنگ ٹیم گوں ابرار حسین درازئی ءِ سروکی ءَ و مئے توار ءَ شمئے گوشاں رسینگ و سر کنگ ءَ آں۔ ڈیوٹی آفیسر انت مئے ہمبل، مئے بیلی، مئے دائمی ہمراہ تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں زیبناکیں ڈول و داب و رنگے ءَ سمبہینگ ءِ جہد ءَ کنت و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، بانکیں گوہاراں، واجہیں براتاں۔ پروگرام سبا ءِ مستاگ ءِ تہا امیت کشیں کہ شما جوڑ وش دراہ و سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں لیکہاں، گوں نوکیں دلانی داشتگیں مراد و چمانی دیستگیں وابانی ہمراہی ءَ۔ دعا انت چو مدام ءِ وڑا مروچی ہم پاکیں ہاوند ءِ دربار ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، واہگاں، مارشتاں و ہمے رنگا چمانی دیستگیں واب و دلانی داشتگیں مراداں مئے جہدانی مز و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، کجام یک گلیں گوشداروکے پروگرام سبا ءِ مستاگ ءِ تہا ہمگرنچ بوگ بلوٹیت، بہر زورگ بلوٹیت، میسج ءِ رنگا کلہ و پیغام ءِ دروشما، گڑا آ مارا کلہ و پیغام راہی کت کن 03225102744 ءِ سرا و دومی رنگا 03358101825 ءِ سرا، بزاں 03225102744 ءِ سرا و 03358101825 ءِ سرا شما ہم مارا کلہ و پیغام راہی کت کنے۔ مرچیگیں مئے گوں شما سرحال بیت، بنگپ بی، اے ٹاپک بی کہ دومی ءِ دبوچ کنائینگ ءِ دینی و نیکراہی ارزشت چی ایں؟ بلے بنداتا یک ہمد باری تالہ ءَ گوشداریں، اچ ءَ پد یک گشتانک شمارا اشکنائینیں و گشتانک ءَ چہ پد پدا گپ و تران باں، شمئے اتکگیں کلہ و پیغاماں شمئے گوشانی ندر کناں و ہمے رنگا نعت و منقبت ہم شمئے گوشانی ندر کناں۔ بلے بنداتا یک ہمد باری تالہ ءَ گوشداریں شاہ جان داؤدی ءِ وشیں توارا۔ اللہ اللہ کناں مروان باں، تئی رحمت سرا رچان باں۔ اللہ اللہ مولا مولا، اللہ اللہ کناں مرا تئی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، نوں ما شمارا رمضان شریف ءِ درگت ءَ و اسپیشل ٹرانسمیشن ءِ رمضان ءِ مناسبت ءَ یک خاصیں گشتانکے اشکنائیناں کہ گشتانک دیوکیں مولانا محمد صدیق و گشتانک ءِ بنگپ و سرحالیں اعتکاف ءِ احکامات۔ گشتانک ءَ ما شما گوشداریں، ءُ پدا گشتانک ءَ چہ پد نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم شمئے گوشانی ندر کنیں و پدا گوں شما گپ و تران ءَ برجاہ داریں، شمئے میسجانی ہم ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ گشتانک ءَ ما شما گوشداریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گران قدریں گوشداروکاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شرف مندان، ماہ مبارک رمضان، اے اللہ ءِ یک نعمت، خیر و برکت ءِ ماہ ایں۔ موسم بہار ایں۔ ہر حوالہ چہ ایشی ءِ مزنیں درجہ و فضیلت انت قرآن و حدیث ءَ چہ۔ مرچیگیں پروگرام ءِ سرحال انت اعتکاف اور اعتکاف ءِ احکام و مسائل۔ شرف مندان، پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم ہم اعتکاف ءَ نشتا، ہم رمضان ءَ۔ اعتکاف ءِ معنی ایش انت کہ یک سیڈے ءَ اللہ ءِ عبادت ءِ نیت ءَ، اللہ ءِ رضا ءِ نیت ءَ، اور اے ماہ مبارک و رمضان ءِ اہمیت و فضیلت ءِ نیت ءَ گوشہ نشین بوگ لوٹیت۔ یک حسابے آ بزاں یک پردہے توکا انت۔ اے وڑیں شخص وہدے کہ اعتکاف ءَ نندیت تو اللہ تبارک و تعالی ءِ عبادت و آئی ءِ بندگی ءَ وتی استطاعت گنجائش ءِ مطابق ءَ بکنت۔ قرآن مجید ءِ ہر وہد ءَ تلاوت ءَ بہ بی، اللہ تعالی ءِ ذکر آئی ءِ عبادت توکا بہ بی، ہر وہد ءَ آ ہمے چیز ءِ توکا مشغول بہ بی اور آئی ءِ نیت و ارادہ ہمے بہ بیت کہ آ محلہ و آ مسجد ءِ کسے محلہ ءِ توکا، مسجد ءِ توکا اعتکاف ءَ نندگ المی ضروری انت۔ اور آئی ءَ را ہمے مقصد ءَ کسے ادا اے مردم بنا دیننت، آ ہم ہمے مقصد ءَ بنندیت کہ ما اللہ تعالی ءِ اے حکم ءِ سرا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حکم ءِ سرا ما عمل کنگا ہاں۔ دومی گپ ایش انت کہ اے مردم آہانی واسطہ دعا، ہر وقت ءَ دعا ءِ مغفرت، دعا ءِ اللہ طلبگار بی اللہ تعالی ءِ دربار ءَ۔ یعنی آ دعا ءِ باز اہمیت و اہتمام ءَ بکا۔ قرآن مجید ہر وقت ءَ فارغ بی، کسے آ کمو آرام کاں یا بعد تا نماز بگی باقاعدہ آئی ءَ را کسے قرآن مجید تلاوت، نفل عبادت وانگ اور اللہ تعالی ذکر و عبادت، اے آئی ءَ را کنگ لوٹنت۔ اور خصوصاً امت مسلمہ واسطہ، اے محلہ مردمانی واسطہ، بیمارانی واسطہ، ایشانی پریشانی واسطہ، درستیں واسطہ اللہ تعالی دربار ءَ آ دعا کنان بہ بی کہ اے دعا ءِ قسم واسطہ، دعا ءِ نیت واسطہ ادا نشتا۔ تو ایشی ءِ مزنیں فائدگ و اہمیت احادیثانی توکا است۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ہمے وڑا کہ مسجد نبوی اعتکاف ءَ نشت، تو آ بغیر ضرورت ءَ ڈنا در نہ ات، باقاعدہ کسے پوشیدہ صورت ءَ در ات، وتی لوگا شت، و لوگا چہ وتی ضرورت پورا کو، تقاضا ءَ، پدا آتک ہمدا کسے اعتکاف ءَ نشت۔ و اللہ ءِ رسول ءِ کسے دگہ شان و عظمت ءَ، بلے مارا شمارا بھی قرآن و حدیث ہمے قسم سمجھائینتا گوشتا کہ ہر مردما گوں، ہر کسا گوں شما قسم گپ و ترانا فری مہ بیت، آئی گوں بحث و تکرار مہ کنیت، بلکہ شما یک قسم پوشیدیں چیزی توکا بنندیت، شما چہ مردمان چہ یک سائیڈ بہ بیت۔ پرچا کہ شما ہانی دعا گوئے، شما ہانا اعتکاف کسے نیت ہمیش انت کہ بند بوگ یک سائیڈیا یا بند کنگ۔ تو اعتکاف ءِ توکا ہر وہدا ما شما گندن مسجداں توکا پردہ لگی، مسجدانی کناراں دو مردم نشتا، چار مردم نشتا، 20 تا ہرچی ہستن دوستانی۔ تو ایشی مقصد ہمیش انت کہ یک ہنچیں یک مخصوصیں عبادتے اور مخصوصیں وہدے اور مخصوصیں ایشی ءِ کہ ذکر و اذکاراں، دعا انت، اے آہانا سمجھگ یاد کنگ لوٹی کہ امت مسلمہ تمام انسانانی واسطہ ہدایت ہے، امت مسلمہ واسطہ مشکلات، پریشانی و آہانی سرا قسم مصائباں ایشانی واسطہ دعا کنگ، آہانی مغفرت بخشش ءِ واسطہ نمائندگی کنگ، اے اعتکاف ءِ نیت، اے اعتکاف ءِ احکامات۔ لہذا اے ہم سمجھگ لوٹیت، تقاضا ءِ واسطہ کسے ءَ روت، آئی ءَ را عام مردم ءِ ڈولا، عام ٹیم ءِ وہدا، وہد ءِ ٹیم ءَ کسے آ گپ و تران مکن، اودا ملاقات مکن، دیوان مکن، مجلس مکن، بلکہ آ کسے فوراً وتی تقاضا ءَ پورا کن او پدا بیت وتی ہمے جاگہ او اللہ عبادت، اللہ تعالی بندگی، آئی ذکر و تسبیحاتاں توکا مشغول بہ بیت۔ اے کسے اعتکاف ءِ مقصد انت۔ اور اعتکاف ہر مسجد توکا ہما محلہ ءَ لازمی انت، ہر مسجد توکا اعتکاف والا مردم بہ بیت۔ اور اے سجیں مردم آئی ءِ کسے انت واسطہ دعا ءَ، دعا کسے سجیں محلہ ءِ مردمانی واسطہ آ بکنت۔ لہذا اے کسے اسلام ءَ اور رمضان ءِ توکا خاص کر اشی مزنیں اہمیت ءُ مزنیں فضیلت است۔ شرمندان، اے چیز احادیثاں چہ ہمے وڑا ثابت انت۔ تو اعتکاف ہمے چیز ءِ نام انت، اعتکاف ءَ ما شمارا اے کام سمجھائینتا۔ انچو کہ اللہ تعالی گوشی، ان طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ اے پیغمبر ابراہیم علیہ السلام ءَ اللہ تعالی فرمائنی، منی اے بیتارا صاف بکن، پاک بکن، کئی واسطہ؟ ان طہر بیتی للطائفین، طواف کنوکانی واسطہ، والعاکفین، اعتکاف کنوکانی واسطہ۔ اعتکاف یک مزنیں اہمیت، مخصوصیں یک وقتے اور یہ مخصوصیں یک عبادت طریقہ ہے۔ تو لہذا اعتکاف ءَ ما شما باز بسمجھن، اے اہمیں عبادتے، اشی افادیت، اشی اہمیت، اشی درجہ و فضیلت و مغفرت بخشش ہم مزن باز وسیع انت۔ لہذا ہمیں کلماتاں گوں ما دعا لوٹیں، دعا کنیں، اللہ تعالی مارا شمارا اے وڑیں عبادت توکا دستکت و مشغول بکن اور اشارا مئے واسطہ کسن مغفرت بخشش ذریعہ ببنائیت۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ سبا مستاگ، سبا مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ انو شما گشتانک دلگوش کت اعتکاف ءِ احکامات کہ گشتانک دیوک ات مولانا محمد صدیق۔ نوں یک نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم گوشداریں، اے پدا گپ و گالاں گوں شما دیما بریں۔ شمئے گپڑی گلیں گوشداروکانی کلہ و پیغام میسج ہم مارا سر بوتگاں۔ آ جہد کنیں کہ آہاں ہم ہوار بگیجیں و شمارا ہم گوش بداریں، و وتی ہم گپاں بجنیں و شمارا نعت و منقبت ہم اشک بکنائینیں۔ نوں یک نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم گوشداریں، راحل عزیز ءِ وشیں توارا۔ تئی ناما درود وانا، رسول پاک مئے واجہ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شما دلگوش اشکنگا ئے سبا ءِ مستاگ۔ مڑداریں گوشداروکاں، نوں کائیں وتی بنگپ ءِ نیمگا، کمکا گوں شما وتی ٹاپک ءِ سرحال ءِ بنیاد ءَ گپ و تران کنیں چیردستی ءَ۔ پدا وہد بہ بیت گڑا شمئے میسجاں ہم ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ اگاں وہد ءَ مارا موہ نہ دات گڑا چہ بلوچی ءِ دمگی ہالاں و پد شمئے میسجاں گشادی ءَ ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ اے کمو گوں شما گپ و تران کنیں مرچیگیں سرحال، بنگپ و ٹاپک ءِ بابت ءَ کہ مرچیگیں مئے گوں شما سرحال انت اے کہ دبوچ کنائینگ ءِ ارزشت دینی و نیکراہی حوالہ ءَ چی ایں؟ بزاں مئے چاگرد ءِ تہا یا مبارکیں رمضان شریف ءِ اے مبارکیں ماہ ءَ یک مردمے دومی مردم ءَ را دبوچ بکنائینی تا آئی ءِ دینی حوالہ ءَ، نیکراہی حوالہ ءَ اہمیت و بستار و ثواب و فضیلت چی آں؟ چوناہا اے یک منتگیں ہبرے کہ سحور و دبوج ءِ مزنیں خیر و برکتے ہستیں، مزنیں یک فضیلتے ہستیں سحور و دبوچ کنگ ءِ۔ پمے ہاترا حکم دیگ بوتگ کہ سحور الما بکنے، پرچا کہ سحور کنوکانی سرا پرشتگ ہم دعا واننت و اللہ پاک ءِ نیکی رحمت آہانی سرا رچنتیں۔ تا ہمے رنگا دبوج ءِ ہم یک مزنیں ارزشت و مزنیں اہمیتے ہستیں۔ دبوج ءِ چونہا وا ارزشت ہستیں، اہمیت ہستیں و واجہ ءِ سنتیں کہ مردم چہ ناہا وتی دپا بوجی، اگاں ناہ مردمے ءِ کرا مہ بیتیں، گڑا آ آپ ءِ ذریعہ ءَ وتی روچگارا دبوچ کنتیں۔ بلے نوں اے پہلو چارگی ایں، اے تک و پہنات سرا جیڑگی ایں کہ دبوچ کنگ ءِ تہا و خیر و برکتیں، فضیلت و رحمتا چی پر و چکاریں، بلے دبوچ کنائینگے دومی مردمے چی فضیلتیں، چی ثوابیں، چی درجہ ایں، چی مرتبہ ایں۔ یک رندے اللہ ءِ نبی ءَ گوں صحابہاں گپ و تران کت و گوشت کہ من شمارا یک انچیں ثواب ءِ رہبندے، طریقہ ءِ بگوشاں کہ شمارا سک باز چرے کارا ثواب و فضیلت دست کپیت۔ صحابہاں عرض کت کہ واجہ بگوش، گوشی کہ ہمے رنگا دبوچ کنگ ءِ یک مزنیں فضیلتی و آئی تہا خیر و برکت و ثواب مانا، تا دومی مردمے دبوچ کنائینگ ءِ تہا ہم سک باز برکت و سک باز ثواب بندوکاں و بلکیں ہما مردما کہ تو دبوچ کنائینے، ہمائی کچا ہم ترا ثواب دست کپی۔ گڑا صحابہاں عرض کت کہ یا اللہ ءِ نبی، مئے تہا بازیں مردم انچیں استاں کہ آ ازگار نیاں، آ دومی مردمارا دبوچ کنائینت کت نہ کناں، گڑا آ چہ اللہ پاک ءِ اے رحمت و برکت و ثواباں چون وتارا بہرمند کت بکناں؟ گڑا اللہ ءِ نبی ءَ بچکندت و گوشت کہ دبوچ کنائینگ ءَ چہ مراد الم اے نہ انت کہ تو یکیارا لاپ ءِ سیرا ورگ بوارین، لاپ ءِ سیرا آئی ءَ را دبوچ بکنائیں، بلکیں اللہ پاک ءَ اے وتی اے رحمت و برکت و خیر و نورانی تہا ہمینچو ارزانی ودی کتگ کہ تو اے ثوابا چہ یک دانگے ناہا ہم کٹت کنے۔ اے ثوابا تو چہ یک دانگے ناہا ہم کٹت کنے، چہ گٹے آپا، چہ گٹے شیرا ہم کٹت کنے۔ گوشگ ءِ مول و مراد، اللہ ءِ نبی ءِ حدیث ءِ گوشگ ءِ مقصد ہمیشی کہ رمضان شریف اللہ پاک ءَ یک انچیں ماہے ایر کتگ کہ اے ماہ ءِ تہا دانائیں مردم ہمائیں کہ ثواب ءِ در و دروازگ یکدم پچاں، ہمک مردم کہ ہر چیز کٹت کاں، ہر چی کہ زرت کاں، آ پہ وتا روپیت و زوری۔ و ہمے رنگا دبوچ کنائینگ ءِ اے فضیلت کہ ہستیں، یقیناً اگاں ما جہد بکنیں، گڑا ما وتارا سک باز اے ثوابانی تہا بہرمند کت کنیں۔ ہمے رنگا اللہ ءِ نبی ءِ یک حدیثی کہ یک مردمے اگاں یک مردمے ءَ را دبوچ بکنائینیت یا کہ مجاہدی ءَ را ساز و سامان بداں، تا آئی ءَ را برابر ہما رنگ ءِ ثواب پجنتیں کہ یک مردمے ءَ را تو دبوچ بکنائینے، یک مجاہدی ءَ را ساز و سامان دات بکنے۔ و ہمے رنگا مردمے کہ دومی مردما را دبوچ کنائینی، تا آئی ءِ سرجمیں گناہ معاف کنگ بنتیں و آئی ءِ ہاترا ہما دوزہ ءِ آس چرائی ءَ دور دارگ بیت کہ یک مردمے دومی مردما را دبوچ بکنائینی۔ و یقیناً دانگی ناہ ءِ گٹی آپ ءِ ما شما درس و سکتا داشت کنانی، گنجاشا داشت کنانی و ارزانی ہمے رنگا ودی کنگ بوتگ، دانکہ مردم چرے مبارکی ماہا گیشن چہ گیش ثواب بکٹی۔ مرداریں گوشداروکاں، 2 منٹ پشت کپتگاں، حالانی آہگا، جہد کنیں کہ شمئے ناماں الما بگوشی، اگاں میسج وانگ نہ بنتے، دانکہ شما سرپد ببے کہ شمئے کلوہ پیغام مارا سر بوتگاں۔ مڑاداریں گوشداروکاں، مارا کلوہ و پیغام کئے راہی کتگ؟ مارا کلوہ و پیغام راہی کتگ آرگل دشتی ءَ۔ آرگل دشتی ءِ کلوہ و پیغام مارا سر بوتگ و ہمے رنگا مہرجان بچکند ءِ کلوہ و پیغام، مارا مہرجان بچکند ءِ کلوہ و پیغام مارا اتکگ و سر بوتگ و ہمے رنگا دیما دلوش وپا ءِ چہ افتاری اورماڑہ ءَ کلوہ و پیغام مارا اتکگ و سر بوتگ و ہمے رنگا نصیب اللہ کلانچی ءِ کلوہ و پیغام اتکگ مارا سر بوتگ و انور بلوچ رونکی ءِ کلوہ و پیغام مارا اتکگ و سر بوتگ و نازش بلوچ ءِ کلوہ و پیغام مارا اتکگ و سر بوتگ۔ امبر حسین ءِ چہ اوتاباد ءَ ہم کتگیں کلوہ و پیغام مارا سر بوتگ۔ عابدہ بلوچ ءِ ہم چہ اوتاباد ءَ کتگیں کلوہ و پیغام مئے گورا ایر انت و زیکیں روچ ءِ بازیں گلیں گوشداروکانی کلوہ و پیغام کہ پشت کپتگ اتاں، آ ہم مئے گورا است و موجوداں۔ عرفان ناز ءِ کلوہ و پیغام مئے گورا است و موجودیں۔ گوں ہندگہ بازیں گلیں گوشداروکانی کلوہ و پیغامانی ہمراہی ءَ وہد سک باز کمی ءِ نیمگ ءَ روگا ایں۔ دیم پہ حالانی نیمگ ءَ، حالاں چیک کنیں، چاریں حال اتکگاں، حالاں گوشداریں۔ حالاں چہ پد پدا شمئے میسجاں گشادی ءَ ہوار گیجگ ءِ وسیں جہد ءَ کنیں۔ حالاں چیک کنیں، چاریں حال اتکگاں، حالاں گوشداریں، حالاں چہ پد پدا پروگرام ءَ دیما بران بیں۔ ریڈیو پاکستان تربت میڈیم ویو 981 کلو ہرٹز سرا پروگرام شنگ تالان انت۔ سبا مستاگ، سبا مستاگ پروگرام ہمراہیا من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں، کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگیا سمبھائینگ ءِ جہدا کنت و اے پروگرامانی نگرانی کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ ءُ مرچی ایچ بی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ مئے بیلی و ہمبل ءِ ڈیوٹی ایں، انجینئر دوزواہ پذیر کریم نودزی ءِ کہ آ اے وہداں ہلک و ملک ءِ دوری ہند و دمگاں مئے توار ءَ رسینگ و سر کنگ ءِ ڈبہ و ذمہ ہمائی ءَ را گون ءَ و اسٹوڈیو تہا گوں ما تکنیکی کمکار و انجینئر دوزواہیں نذیر حسین بلوچ۔ یک رندے پدا کائیں شمئے میسجانی نیمگا۔ مارا کہ کجا چی کلہ و پیغام راہی کتا، میسجانی شمئے وانگ ءِ جہدا کنیں دانکہ پشت مکپاں، پرچا کہ شمئے مہر گپڑی گپڑی مارا کیت و سر بیت۔ یقیناً ای شمئے مہرا، شما پما میسج ءِ رنگا راہی کنے، مارا سک باز وشی بیت۔ و پمے ہاترا اگاں اے میسج سرجمی ءَ پروگرام سبا ءِ مستاگا وانگ نہ بوتا، گڑا الما کلکشان پروگرام ءَ الما یا ہواری گیجاں۔ اے کلوہ پیغام مارا راہی کتا، گوشی سلام، من ہمبر حسین شمارا یات کنگاں چہ اوتا بادا۔ گوشی اگاں پہ دوری ءَ مہر ہلاس ببوتیں، گڑا آزمان ءَ گلزمین ءِ دلبند ءَ ترمپ دور نہ داتگ ءَ۔ گوشی سلام بدے پہ مات ایر بی بی ءَ، اوری ءَ، مہجان ءَ، زبیدہ ءَ، موزہ ءَ، پامیلہ ءَ، شیرین ءَ، گلجان ءَ و دگہ و ایندگہ کلیں گوشداروکاں۔ سلامت بات ئے سنگینی گوہار امبر حسین چہ اوتاباد ءَ۔ تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں دائم گوں ما ہمگرنچ کنے۔ شاہ فیصل چہ گورکوپ ءَ مارا کلہ و پیغام راہی کنت، گوشیت کہ اگاں موقع دیگ بہ بیت، اگاں موہ دیگ بہ بیت، گڑا لائقی و صلاحیتانا کاسیں اہمیتے نہ بیتیں۔ گوشی کہ پرچا کہ آر و ایروپ ہر وہدا ہما تیاب کہ ہستیں، آئی ءِ کنارہ ءَ لگنتیں۔ سلامت بات ئے شاہ فیصل، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں و امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما برجاہ دارے۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ من سمیرا کلانچی، سلام اکبر لالا، تو چونے جوڑ وش ئے؟ پروگرام لاجوابیں، سلام برسی منی پلیں دزگوہار سمیہ پل ءَ، ایس ڈی بلوچ ءَ، مہر جان بچکند ءَ، اینڈ درستیں گوشداروکاں۔ لوٹ خلیل سہرابی ءِ توار ءَ سوتے کنگائیں، نگاہاں سرگرے وابا نیائے تو مرچاں، تو چنچو مطلبی ءُ بے وپائے، زکیں تئی اے لوٹے۔ جہد کنیں کہ مرچی پروگرام کلکشان ءِ تہا الما ہواری بگیجیں۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، سنگینی گوہار سمیرا کلانچی، مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار تئی منت واراں۔ و ہمے رنگا مارا کلہ و پیغام راہی کتگ، کئے راہی کتگ؟ زہرا بلوچ ءِ کلہ و پیغامی، زکیں کپی بوتگا پشت کپتگا، آئی ءَ غالباً شعرے نبشتہ کتگا، گوشی ندری بکاں منی پلیں دوست بانک شازیہ جان دشتی ءِ ناما، منی مہر و وپائے تو منی لوٹ و تمائے، بے ترا ما نباں زندگ تو منی ارواہ و سائے، نے واب چماں نے کہ تاہیر دلا، من زہرا بلوچ، اکبر میاں۔ اوکے، سلامت بات ئے سنگینی گوہار زہرا بلوچ، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشیں ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ مارا کلہ و پیغام راہی کاں، گوشی برات اکبر میاں، منی نیمگا چی سلام بدے بانک گل جان کلانچی ءَ، بانک جیگل ءَ، سوتے پر بکن عارف بلوچ ءِ توارا، منا تئی چم دوست باں و ندری بکاں جیگل دشتی ءِ ناما، من زیڈ بلوچ دشتی۔ سلامت بات ئے زیڈ بلوچ دشتی۔ نزاناں کہ تو سنگینی گوہارے ئے کہ واجہیں براتی ابریویشن ءِ سرا مخفف ءِ تہا نام نبشتہ ایں۔ سلامت بات ئے، بہرحال، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ شمئے پرماشانی لوٹانی جہد کنیں کہ سرجم بکنیں پروگرام کلکشان ءِ تہا۔ گوشدارگا ہچ رنگا بے حیال مبے۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں گوشی مان اسما بلوچ۔ السلام علیکم لاڈکیں لالا اکبر میاں، تو ہر وہدا گوشی شات و گل باتے۔ رمضان ءِ نیکی ماہا گوشی صبر و اوپار یک مزنیں چیزے۔ گوشی مارا سالانی سرا اے نیکی ماہ دست کپی۔ زندگی ءِ تہا بایدیں کہ ما اے رنگیں ماہ ءِ قدرا بکنیں۔ او سلام غالباً دیگائیں، دیمترا لوٹے ہم کنگائیں کہ منی لوٹ نور خان بزنجو ءِ توار ءَ سوتے، سلامت باتے۔ نور خان بزنجو ءِ توار شیڈیول کتا، مرچی ما پروگرام کلکشان ءَ الما نور خان بزنجو ءِ وشیں آواز ءَ شمئے گوشانی ندر کنیں۔ انشاءاللہ پروگرام کلکشان ءِ توکا گوشدارگا بے حیال مبے۔ سلامت باتے سنگینی گوہار اسما بلوچ۔ مہرانی راہی کنگے تئی لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کتگ گوشی من ایس ڈی چہ دشتا، پروگرام گوشی سر تئی دیوان، سر گوشے کہ ہرچی گوشے بگوشے، گوشی کہ دیوان سک باز وشیں۔ سلام سر بکاں سمیرہ کلانچیا، جی گلا، ندا بچکندا، سلامت باتے۔ تو ہم سلامت باتے ایس ڈی چہ دشتا، تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ امید کشی ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے۔ مارا راہی کنت کہ مارا کلوہ و پیغام راہی کنت۔ کلوہ و پیغام مارا راہی کن، گوشیت کہ من آرگل دشتی شمارا یات کنگاں۔ چونے تو مہروانی جارچین، سلامت باتے۔ گوشی منی سلاماں بدے مہرجان مہر، آنی سرکلگی، گراناز کلگی، روزینہ سردشتی و میرا بانک نصیبہ کلانچی، کمر بدل، یعقوب داد پرماش کنگائے نور خان بزنجو ءِ توارا انچو مکان بے سار منارا، انچو مکان بے سار۔ نزاناں بول کجام باں، بلے نور خان بزنجو ءِ سوت ما شیڈول کتا، وشیں سوتی الما شمے گوشانی ندر کنی نور خان بزنجو ءِ توارا۔ سلامت باتے سنگینی گوہار آرگل دشتی، گوں وتی مہروانیں دزگوہاراں شات باتے گل باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ کلوہ و پیغام مارا راہی کاں مہر جان بچکند، گوشی غالباً یک دستونکے لچہے نبشتہ کتگ و راہی داتا۔ گوشی کہ ندریں بانک سمیرہ کلانچی ناما، تو دلانی دوریاں سرپد نئے۔ تو دلانی دوریاں، تو دلانی دوریاں سرپد نئے، زند ءِ سکی سوریاں سرپد نئے۔ تو وتی بس مطلب ءِ گپا کنے، تو منی مجبوریا سرپد نئے۔ باز وش، باز جوان۔ نزاناں شاعری تئی جندیگیں کہ دگریگیں، ہمے گپا کمکا تچک بکنے، دانکہ ما زانت بکنیں کہ گلیں گوشداروک وت مئے ہما بانکیں گوہار واجہیں براتاں شاعر یا شاعرہ ہاں یا کہ دگرانی ہما دوستیگیں شعراں نبشتہ کنن تو وتی دزگوہار و دوستانی ناما ندر کناں۔ سلامت بات ئے۔ بہرحال ہر کسی شعریں سک باز ڈولداریں۔ مہر جان بچکند، سلامت بات ئے کہ بچکند دائم لنٹانی سرا تالان بات گوں اندگہ گوشداروکانی ہمراہیا۔ زندے مراداں زندے بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کن دلوش وپا اپتاری اورماڑہ۔ شی السلام علیکم اکبر میاں، مراگش سبا مستاگ ماشاءاللہ سک باز ڈولداری۔ گوں تئی وشیں گپ و تراناں۔ گوشی سر مرچی تئی توار کم و جہلیں۔ توار پرچا جہلیں؟ توارا برز کناں۔ پذیر کریم ندوزی وہدا نشتہ سسٹم تہ سرا، اودا ایچ پی ٹی جوسکا۔ من ہم ادا کمکا، پذیر کریم تو گوشدارگا ئے، ما کمکا برزی کنگا، تو ہم چک بکن بچاری کہ دلوش وپا ناراضیں۔ دلوش وپا تو ہم وتی ریڈیو گیساں چک بکن، دلا مکن۔ سلامت بات ئے۔ گوشیت کہ مرچی رمضان شریف ءِ 18می روچیں، گلیں گوشداروکاناں مراد بات۔ ترا ہم مراد بات دلوش وپا اپتاری اورماڑہ، تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ 5 منٹ پشت کپتگ پروگرام سبا مستاگے ہلاسیا۔ مقابلہ سختیں۔ گوشی من نصیب اللہ کلانچی، سلام اکبر جان، چونے تو؟ ماشاءاللہ دیوان سبا مستاگ سک باز وشیں۔ گوشی ہما ہمک یکی مردمے کہ مدام دومی منا سلام دا، من ہمائی ءَ را سلام دیاں، لوٹ تئی وشیں آوازیں۔ سلامت باتے نصیب اللہ کلانچی، دگر سلام دے۔ ہر ہما مردم کہ ترا سلام دا، تو بالکل ہمائی ءَ سلام بدے، دگہ تی گلگا ہم نکاں۔ شات باتے، گل باتے، مئے دائمی گوشداروک واجہیں برات نصیب اللہ کلانچی، تی مہران راہی کنگے لک لک سد ہزار وار منت واراں۔ زند مراد ءُ زند بہاراں باتے۔ وہد ہلاسی ءِ نیمگاں سر بوگے۔ انور بلوچ چیرونکی میسج راہی کاں، وتی میسج ءَ را، دو دل ای کپا، دو دل آ کپا، پدا ٹکی سہریں چیرا، ٹکی اے سرا انی جتگ، وتی میسج ءَ را۔ تو انور بلوچ چیرونکی سلامت بات ئے، اے تی مہراں تو پہ ما راہی کنے۔ گوشی وہدے کہ بزگیں نگاہ ءُ بے تاہیریں ارواہ ءِ گژنگیں لاپے درتگیں پوشاکیں زہگے غم زدیں ہمساہگ گوں تنیگیں نگاہاں یک مکہیں ماتے تئی کسانیں کمک ءُ مدتے ءِ سبب ءَ تاہیر بگی، چد ءُ مستریں کار چی بی، چد ءُ گیشتریں ثواب چی بی؟ اے مبارکی رمضان شریف ءِ ماہ۔ باز وش، باز جوان۔ سلامت بات ئے انور بلوچ ایرونکی، شوقیں لبزانی گوں شوقیں اندازا نبشتہ کنگے۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ نازش بلوچ، مئے دائمی گوشداروکیں سنگینی گوہار، کلوہ ءُ پیغام راہی کاں گوشی، نازش ہم نبشتہ کاں سر، تو ہم بگوش سر۔ آ گوشیت کہ دبوج کنگ ءِ یا دبوج کنائینگ ءِ مزنیں بستارے، مزنیں ارزشتے۔ مبارکیں رمضان شریف ءِ ماہ ءِ تہا یک ناہی ءِ دیگ ءُ گوشی یک کوہی ءِ برابر ءَ ثواب مردم ءَ را رسی۔ ہما مردم، گوشی کہ دومی مردمانا، ہما مردم کہ نیزگاریں دومی مردمانا دبوج کنائیناں، مزنیں اجرے، مزنیں ثوابے مردم ءَ را ای کرد ءِ ای عمل ءِ رسیت۔ گوشی ہمساہگ ءِ حیال کنگ، دبوج است یا کہ نہ، مدرسہ ءَ دبوج ءِ سامان ایر کنگ بیت۔ آ مردم دبوج نہ رسیت کہ لوگانی تہا وڑ وڑیں وردن ءُ وڑ وڑیں ورگ جوڑ کنگ بیت۔ بلے بس تہنا وراں، بس وتی پکرا ما گوشت کنیں کہ ما گوشاں کہ ما دیاں گڑا مئے ہلاس باں۔ باز وش، باز شوقیں ہبرے تئی ہمے کہ گوشگا ہچ چیز، پہ دیگا ہچ چیز ہلاس نہ بی۔ او ہرچی کہ تو ہمینچو کہ دومی مردماں بخشائے، گیشتر واپر مقدارا اللہ پاک ترا گیشتر داں۔ بلے مئے مردمانی یک سوچے اے جوڑ بوتا کہ اگاں ما مردمانی کمکا بکناں، زر بدیاں، مال بدیاں، اسباب بدیاں، وتی چیزاں بدیاں، گڑا منی کٹاں، کٹگا ہچبر نہ کٹاں۔ او من وتی ذاتی زندگی تہا اے تجربہ کتگ، او ہر مردمے اگاں اے تجربہ بکن تا الما اے چیزا زانت و سرپد بی کہ دیگا ہر چیز گیش بی او دیگا ہچ چیز کم نہ بی۔ دل ءَ شعرے ہم آہگا ایں، بلے وہد سک باز کم ایں۔ کلکشان پروگرام ءَ گپ جنیں، تئی میسج ءَ سرجمی ءَ وانیں، پدا پروگرام ہلاسی ءِ نیمگ ءَ سر بی۔ گوشی تہنا ورا ما گوشاں کہ ما اگاں وتی چیزے دومی ءَ بدیاں، گڑا مئے ہلاس باں۔ انچیں جاگہ است کہ بس وتی پیشدارگ ءِ ہاترا کننت و وتی گلاہوک والا مردم دومی مردماں دیاں کہ منی توسیپ و تعریف ءَ بکناں۔ انوں گیشتر پیشدارگ ءِ واسطہ مال دیاں، اے وڑیں چیزاں ثواب نی۔ بالکل یک چیزے کہ پہ شعبدہ بازی ءِ ہاترا کنگ بہ بی، یک چیزے کہ پہ پیشدارگ ءِ ہاترا کنگ بہ بی، یک چیزے پہ دومی ءِ متاثر کنگ ءِ ہاترا کنگ بہ بی، یقیناً اے چیز ءِ تہا ثواب روت و گار بی۔ و انچو گوشاں کہ اے دست داں تا آ دومی دست ہم سہی مہ بی، گڑا ایشی ءِ تہا ثواب سرپوشیں۔ تو یک مردمے ءَ را چیزے دیئے، آئی ءِ پکا کشے، آئی ءِ پوٹو ءَ کشے، دنیا ءَ روے حال دیئے کہ من فلاں کار کتا، گڑا ایشی توکا یقیناً ثواب نی۔ میسج سک باز آں، گلیں گوشداروکانی مہر سک باز مارا سر بوتا۔ ما وتی گوشداروکانی سک، سک، سک باز گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں کہ منا دوست داراں، منا گوشداراں، منی ریسپیکٹ ءَ کناں، آ منی عزت ءَ کناں۔ بہرحال نازش بلوچ سنگینی گوہار سلامت باتے، گل باتے، شات باتے، شوقیں لبزانی نبشتہ کنگ، جتائیں پہلوانی مدد و کمک ءِ راہی کنگ ءِ لک لک تی صد ہزار وار منت واراں۔ عرفان ناز ءِ کلوہ پیغام اتکا، مہر جان ملک جان ءِ، او ہمے رنگا گوشیت کہ خلیل زامرانی ءِ، من بچکند ءِ میسج اتکا، غالباً بی سلام دیگا ایں۔ او ہمے رنگا کئے میسج اتکا، نام توکا لکھگ باں، وانگا کم کم مشکل بی۔ کئی میسجیں، میسج پٹگ لوٹاں، پمے ہاترا وہد مارا پدا مون سدگنج دشتی ءِ نام نبشتہ نہ کتا۔ او ہمے رنگا مارا کلوہ پیغام 9 بجے گھنٹی لگگا ایں۔ کلوہ پیغام بازیں اتکگا، مہر جان ءِ کلوہ پیغام اتکا، عدنان صمد ءِ کلوہ پیغام اتکا، کپڑی کلوہ پیغام۔ نوں نامانی گرگ ءَ ہم وہد پشت نہ کپتا، رخسار دشتی ءِ، بازیں ناہلہ دشتی ءِ، بازیں گلیں گوشداروکانی واجہ عبداللطیف دشتی، گریٹ پرسن، مئے واجہیں استاد ءِ کلوہ پیغام اتکا۔ بازیں گلیں گوشداروکانی کلوہ پیغام اتکگا۔ حال باں حالاں گوشدارے، حالاں چہ پد پدا پروگرام کلکشانا بنداتی وہداں شمئے میسج ءَ دیں، شمئے کلوہ پیغاماں، شمئے مہراں، شمئے محبتاں، شمئے دوستی ءَ دی۔ تنا وہدا منا بدیے مو، پروگرام کلکشان ءِ ہاترا۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں بات۔